الله بالجميع. في هذا الفيديو راح نشوف مقاطع لاكبر نذل في العالم او لاكبر غثيث في العالم، واتوقع اغلبنا عندنا ذاك الشخص الغثيث اللي دائما يغث امنا. فقبل ما نبدا، لا تنسوا تكسروا جرس اللايكات والاشتراكات، تفعلوا جرس التنبيهات، خلونا نجيب اكبر عدد ممكن من اللايكات والاشتراكات في هذا الفيديو. ايضا لا تنسوا ان تنزلوا تحت في التعليقات، تكتبوا لنا كذا تعليق حلو، وان شاء الله راح احطه في الفيديو القادم. ما ابغى اطول عليكم اكثر من كذا، خلونا نبدا. Okay، بسم الله، نبدا المقطع. Okay، هنا هذا تطبيق رهيب والله. Okay. I didn't actually mean that, Mom. I didn't mean Okay، أوه. والله شوف، التطبيق رهيب، بس انك تحطه على امك والله. Oh my God. Okay، الحين نجرب على اخته. Oh my شوفوا كيف صارخت فيه. تخيلوا كذا واحد يسوي فيك كذا، بس يكون ماسك آلة حلاقة يعني حقيقية. كلهم أو يمسكوا شعرهم على طول. شوفوا هذا الشخص ناد عنده، على فكرة عنده 4 مليون مشترك على الانستغرام تبعه. Okay، لا، سواه في جدته. لا والله حرام. شوف جدته، لا، المشكلة كبيرة في السن. You said, did you just call me a بس والله كان ردة فعلها خطيرة. I love you, I'm joking. بدأت تضحك بعد ما عرفت انها مقلب. Okay، اتوقع هذه سوى يعني سويناها لاغلب اخواننا. No. أوه. Yo, yo, yo. والله عصبت عليه. يمكن راح يسوي لاخوه. Put down the chocolate. والله شوف، ترى المطبخ اخطر شيء انك تسوي لواحد مقلب. اوه، تخيلوا ماسك سكين ولا شيء. اوف، اوه، البيتزا. Healthy. والله حرام. اوه، شوفوا هذا نذل والله، غثيث كذا، ما في اغث منه. لا عاد هذه امه، امه لاختها. Stop Oh. eating rubbish, okay? هذه امه. Stop eating rubbish. You looked at yourself lately. You got freaking man boobs. على فكرة عنده 4 مليون مشترك في انستغرام تبعه، وعنده 200 ألف مشترك في قناته. اوه. Face it, bro. تخيل كذا وانت تكون كذا مستعد انك تطلع كذا برا، ويجي واحد يرمي عليك يعني كعكه في وجهك. اوه، والله اخوه جلده. اخت الله مسكينه. اول شيء تبذير في الطعام، ثاني شيء والله من جد نذل. كلمتكم راح يكون اكبر نذل في العالم. Okay، هذه الاخت. Okay. Face it. Okay. Face it. Face it. المشكلة ما يدرون وش ودي يسوي، يعني ودهم يمسكوه يجلدوا بجد، يلعنوا خيره. Face it. اوه، عاد الامة هذه. Face it. تخيلوا 4 مليون يعني متابع على الانستغرام، عشان كذا يسوي مقاطع نفس كذا. Okay، والله امه صارخت Hey, فيه. Johnny, why are you mad, bro? Why are you mad, bro? Okay، هنا ايش بيسوي؟ اوه، طبعا هنا الحين يسالهم ليش انتم معصبين، فيردوا عليه يعني ما في شيء، فهو يسوي لهم شيء عشان يعصبوا. والله ند. Why are you so mad? Okay، هذه جالسه، اخته جالسه تنظف، وايش بيسوي؟ You missed a bit. اوه، والله شوف حيوان نذل. تخيل اخته خلصت يعني تكنس اخر شيء. والله انك نذل. Why are you mad? Okay، بيسوي جدته. Why are you mad, Nan? Okay، طبعا جدته يعني تكره اي واحد يمسك شعرها. Mad, Nan? No, I don't. على طول تعصب اذا واحد مسك شعرها. Hey, Mum, why are you so mad? Why are you so شوف ايش mad بيسوي right في now, امه. Mum? لا، شوف انذل حركه انك تسكر التلفاز. Yo, اوه، اللهم فصلت عليه. yo, yo. اوه، Okay، الحين ايش بيسوي؟ لا لا، هذا الشخص فاضي، ما في واحد افضل منه بس كذا. هذا اكبر واحد فاضي في العالم، لا عنده لا شغل ولا شيء. اعتقد امه وضعية اني ما راح تسوي شيء. Come here. اوه، لا لا، شوف لا يكبه، لا يكبه، بس هو كبه كبه، تعجبني، ما كبه، ما كب الشاي اللي بيده. Okay، على اخته. Hey, what is she laughing at? جدته تضحك. شوف يعني اذا المقلب مو عليك راح تضحك، بس اذا المقلب عليك يعني راح تكرهها وتكره حياتك. Okay، لا تموت عليك وانت كذا. Okay، الحين شو بيسوي؟ Goodness sake. Because you sound like a flipping horse. جالس ياكل امامها. شوف، انا اكره واحد اللي ياكل نفس كذا. جدته ردت عليه، قالت له كانك حصان. اكره اللي ياكل كذا يطلع الصوت، اكره، ما ابغى اكل جنبه نهائيا. وما شاء الله، شوف الخيار، والله خيار كبير. شوف، احس انه وده تمسكه تلعن خيره، وكان بيموت، كان بيختنق. okay، من اللي ياكل نفس كذا؟ شوفوا اخته ماسك اعصابها، شوفوا من جد، شوفوا شوفوا، ناظر عليها، والله ودها تمسك تلعن خيرها. Bowl of lettuce. بدأت تسب فيه، كان بيموت. قالت له ودي اتمنى انك ايش؟ انك تختنق تموت كذا. الحين ايش بيسوي؟ I've got her! I've got her! I've got her! Oh my God, my face! يوه، الحين تلاحقه، تلقى وراه. Okay، الحين بيسوي لي اخوه للامه. هذه الامه. والله هذا نذل، هذا ما عنده لا احترام ولا شيء، والله حيوان حيوان من جد حيوان. كلمتكم انه راح يكون اكبر نذل في العالم. اوه. She's tamed! She's tamed! هذه الاخت الصغيرة تقريبا، هاي اخته الصغيره. Monster is bigger than normal. Okay، الحين راح يسوي لاخوه، اخوه الكبير اتوقع. He's gonna find Barry. بس احس انه راح ينجلد الحين. Okay، ما امدى عليه والله. Okay، والله ما امدى عليه. اخوه عصا، والله تعجبني. شوف شوف، اوه يو، اوه والله جلده. Emergency stop! تخيل كذا تكون كذا، يعني فجأة كذا تنادي عليهم اما يعني Emergency stop! حالة طارئة. امها كانت تختنق، امها كانت ردة فعلها خطيرة. Okay، على جدتها، لا لا لا. Emergency stop! اوه والله مسكين، والله من جد هذا حيوان. I'm sorry! يمكن يصير لها كذا، يعني يتوقف قلبها ولا يصير لها شيء، ترى جدته كبيرة في السن. Emergency stop! عاد اخوه الكبير يعني ما يرحم فيه، يشتغل فيه جد، بس والله يعجبني اخوه. Fuck's sake! Just get me over. والله هذا حيوان. Okay، اوه لا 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 لا، المشكلة تصور هذا، الحين ممكن تنزل على الانستغرام تبعها. اوه، كلمتكم هذا الشخص فاضي ما عنده شيء، الله يعين اهله. بس المشكلة يعني متحمس، يعني مجهز الاكو عشان تسوي صورة للانستغرام. شوفوا شوفوا، من جد نذل نذل. اوه والله نذل، تحس انه تعب فيه كل شيء، تحس لها جالس ساعة تعب فيه، يعني وتطبخ فيه وتجهز وترتبه، اخر شيء يجي هذا النذل في ثانية واحدة بس كذا يخرب امه. دخلت في يدنا، والله تستاهل يا حيوان. Yo. والله من جد تستاهل. طبعا اذا تبغوا، او او لا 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 لا. Healthy eating? Wasn't for me! I thought you were eating healthy. Okay، الحين راح لا، هذا You were مو eating healthy. Okay صح، الحين راح يسوي لاخته ايش؟ على انه ايش راح يسوي لها diet او رجيم. Drop the cake. الله مسكينة، يعني كل ما يشوفها تاكل راح يضرب عليها هذا، يسوي عليها هذا. والله عصبت عليه. أوه، ممكن تخترق يا حيوان يا نذل. طبعا ايش، لو تبغون انزل مقطع ثاني اكتبوا لي بالتعليقات، وراح انزل وراح اسوي مقطع ثاني، بس ابغى دعمكم يا شباب من ناحية اللايكات والاشتراكات. Okay. Stay still, there's a spider on your back. There's a spider Okay، on your back. يعني الحين على انها فيها عنكبوت، والله حرام. اوه، وبالاخص ترى البنات يعني يكرهون الحشرات، وبالاخص العناكب او الصراصير. والله مسكين الاب. اوه لا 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 لا، اوف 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 اوف، كذا وهي نايمة. اوف والله حيوان، كلمتكم والله راح. اوه اوه، شوف شوف كيف تصارع، والله مسكين. هذا حيوان نذل. okay، اوه والله كبير والله. شوف، حرام ان احنا نضحك عليها، بس هذا الحيوان والله المقاطع رهيبة صراحه. بس هذا كان كل ما عندي، اتمنى ان يكون الفيديو نال على اعجابكم. اذا عجبكم هذا الفيديو لا تنسوا تكسروا جرس اللايكات والاشتراكات، تفعلوا جرس التنبيهات. ابغى دعمكم يا شباب، وراح اشوفكم في المقطع الجاي، ودمتم في امان الله.